Donc aujourd'hui, on va entamer le chapitre variables aléatoires. Le chapitre concernant les variables aléatoires, ou la saat kelmet aléa numérique. Ce chapitre est une partie de la probabilité. معناتها باش نبداو بune activité مع بعضنا. باش نبدا بune activité مع بعضنا. Attendez s'il vous plaît بالله لحظة بركة. J'ai un petit problème لحظة بربي je vais juste un petit moment. Aujourd'hui, donc, on va entamer ce chapitre de variables aléatoires. On dit variable aléatoire, là, on dit aléa numérique, kif kif, qui fait partie de la probabilité. On va commencer par une activité. بشوية بشوية اللي نخلطوا les définitions ou la notion اللي حاجتنا بها. Donc, dans grand 1, variable aléatoire, باش ناخذ l'activité, مرة ناخذ بالكستيون سيدي. وباش نحاولوا كالعادة on interagisse ensemble. Hein. Donc, شكون يقرا لنا الكيستيون معناتها l'activité مع بعضنا s'il vous plaît. هاي شكون هداية شكون آخر شكون أنا برشا ولا وصال أقرأ وصال وصال أقرأ. Une urne contient 2 boules numérotées 4 et 3 boules numérotées moins 2. On tire simultanément 2 boules de l'urne. On désigne par X la somme des numéros portés par les deux boules tirées. باهي الكيستيون أنا ما تهزتش نعاودها هي. La question c'est celle-là. Donc on désigne par X et c'est la somme des numéros tirés. Numéros portés par les deux boules tirées. Ben, je roule en contrepartie, voilà. Déterminer. Déterminer les différentes valeurs prises par X. Voilà, déterminer les différentes valeurs prises par X. زيدوا اقراو l'énoncé في عقلكم. Une urne contient contient 2 boules numérotées 4. Je peux faire les choses suivantes. On a 2 boules qui portent le numéro 4. Ou 3 boules qui portent le numéro moins 2. Donc, هذه l'urne بتاعنا معناتها en tout فيها 5 boules. On tire simultanément, on va tirer simultanément 2 boules de l'urne. On désigne par X, grand X, grand X, et c'est la somme des numéros portés par les deux boules tirées. Eh bien, les différentes valeurs prises par X. معناتها grand X شنو تنجم تكون؟ على شكون يعطينا les différentes possibilités. تكمل وصال كان تحب. كان يحب يجاوب زيد يتفضل. اللي يحب يجاوب اليزي. شكون من فوق سرور هذايا الفوق؟ ياسين تفضل ياسين.
إكس نجم تكون 8 إكس نجم نجم تكون 8 8 أي موان 4 نجم وإلا تكون 2 نجم تكون موان 4 إكس نجم وإلا 2 ماشي حالة أخرى ماشي possibilité واحدة أخرى. Est-ce qu'on a une autre possibilité? Eh bien, on n'a pas, tout simplement. Tu vas tirer deux boules, ou les boules, elles portent le numéro 4 ou le numéro moins 2. Donc, il y a le zouz qui porte le numéro 4, donc somme, je trouve 8. Il y a le zouz qui porte le numéro moins 2, somme, je trouve moins 4. Ou il y a une qui porte le numéro 4 ou l'autre le numéro moins 2. Donc, la somme, je trouve 2. Donc, on a 4 plus moins 2, c'est 2. Donc, on a une autre valeur de x. Donc, les différentes valeurs prises par x, c'est 8, ou moins 4 et 2. Et la première question, c'est il que petit 2, déterminer la probabilité de chaque valeur prise par x. ما نتسرعوش نعملوا في الكور راهو ديما les difficultés نلقاهم في les séances الاولانيين نتاع الكور. Question هي شنو؟ Déterminer la probabilité de chaque valeur de x prise par x. On veut calculer tout d'abord la probabilité pour que x soit égal à 8. Il veut qu'on calcule la probabilité pour que x soit égal à moins 4. La probabilité pour que x égale à 2. Calcule la probabilité de chaque valeur prise par x. Ouais. شكون يقول لنا سيدي باش تكون ولات probabilité راهو ولات probabilité وي وليد وي وليد pour x égale à 8 pour x égale à 8 pi de x égale à 8 il y a c de 2 sur c 5 2 c'est c de 2 sur c5 sur c5 2 très bien معناتها نزيد نفسر اكثر علاش pour avoir une somme égale à 8 معناتها tirer deux boules qui portent le numéro 4 هكا ولا pour avoir une somme égale à 8 هذاك ينك قال لك بالضبط deux boules numéro qui porte le numéro 4 بالطبيعة احنا ما تتفكروا la probabilité d'un événement A d'une manière générale هو شنو c'est le cardinal de A sur le cardinal de oméga. Donc احنا هون نخدموا على فاش نقسم على C5 de خاطر on tire simultanément deux boules parmi les 5. Pour avoir deux boules numéro 4, on a un des os numéro 4. Donc 2 parmi 2, donc C de 2 sur C5 2. Jina C de 2 il y a 1, ou C5 2 هو 10. Donc ça fait 1 dixième. Ça fait 1 dixième. Ça va? Ben, باش نمشيو توا مثلا اللي بعد. La probabilité de quoi? P de grand X égale à moins 4. Je connais, j'ai oublié. Quelqu'un d'autre. Sorour. C de 2 parmi 3 sur C de 2 parmi 5. Out بالكدا سورور. C de 3 sur C de 5. الكلام اللي تقول فيه راهو ساعة لوطا sur C5 2 هذايا ما تغيرتش هكا ولا on tire هذاك اوميغا باهي والفوق شقولنا هنا والاخرى اش معناتها موان 4 C3 2 معناتها باش ناخذوا 2 بول moins 2 parmi 3 بول هكا صحيت معناتها لنا يلزم 2 boules qui sont numéro moins 2 donc هذاك puisqu'on tire simultanément donc باش يكونوا هكا 2 parmi 3 هكا هاو صحيت سي 3 2 sur C5 2 C3 2 هي باش تكون 3 و C5 2 هو C10 ça va
Et finalement, P de grand X, je me zette P de grand X égale à 8, P de grand X égale à moins 4, tant P de grand X égale à 2. P de grand X égale à 2. Je peux me تفضل يجاوب. راني تفضل راني. C de 1 fois C3 1 sur C5 2. بالضبط. Donc là, je معناتها avoir une somme égale à 2 معناتها وقت اللي تكون عندك une boule numéro 4 et une boule numéro moins 2. Donc هنا C5 2 avec c'est le cardinal d'oméga. واحدة numéro 4 c'est-à-dire واحدة من 2 خاطر عندنا زوز numéro 4 et واحدة numéro moins 2 واحدة من 3 pardon واحدة من 3. Donc on aura 2 fois 3 c'est de 1 هي 2 c'est 3 1 هي c'est 3. Donc ça fait 2 fois 3 sur 10 باش تعطينا 3 sur 5 mais انا باش نخليها هكا ça fait 6 sur 10. Normalement نكتبها 3 sur 5 mais نقول لكم معليش. باهي كمان الكيستيون 2. Eh ben هنا قبل ما نمشي للكيستيون 3 قبل ما نمشي للكيستيون 3 اش باش نقول. Eh ben grand X هذيا grand X ونعملوا فيه activité. Grand X s'appelle une variable aléatoire وإلا نسميوها aléa ou bien نسميوها aléa numérique. Grand X هذه تتسمى une variable aléatoire. شنو هي الفاريابل aléatoire؟ هي c'est une application qui est attribuée à une certaine épreuve. Grand X هذه تجي تاخذ انت à chaque événement وتعطيك مثلا هنا la somme des numéros obtenus. On peut voir تشوفوا معناتها suivant les exemples تنشوفوا plusieurs معناتها plusieurs types de variables aléatoires. ما فماش كان somme معناتها نجم نعمل نحب واحد. Bref, donc هذه grand X تتسمى une variable aléatoire ou نسميوها aléa numérique. Avec les différentes valeurs prises par grand X. وقلنا احنا grand X égale à 2 والا égale قداش قلنا 8 والا égale قداش c'était قداش قلنا احنا ولا moins 4. هذوما les différentes valeurs prises par grand X on note grand X de oméga اللي هما c'est 8 ou moins قداش قلنا ou moins 4 je crois ou 2 هذا يتسمى l'univers et image. وإحنا شنو عملنا هنا؟ حسبنا P de grand X égale à 8, P de grand X égale à moins 4, etc. Donc هذه ce qu'on appelle تتسمى la loi de probabilité de grand X. هنا on a باش ناخذ les valeurs اللي لقيناه je vais les résumer dans un tableau. التابلو هذا باش نحط فيه باش نحط فيه إلا كان si j'appelle P de grand X égale à XI هذوما c'est les XI hein. Si j'appelle P de grand X égale à XI هي PI et ben لنا c'est les XI ولنا c'est les P de grand X égale à XI اللي هما c'est les PI. Donc شعلنا les différentes valeurs de cette variable aléatoire grand X. فما 8 وفما moins 4 وفما 2 وواحدة لقينا لها les probabilités اللي حسبناها بتاع 1 sur 10 والأخرى هذه 1 sur 10 والثانية قداش قلنا 3 sur 10 والأخرانية لقيناها
اللي ما حبيتش نعملها simplification. Ça fait 6 sur 10. Eh ben, c'est ce tableau-là, c'est la loi de probabilité de la variable aléatoire grand X. التابلو هذا اللي هو شنو فيه التابلو هذا؟ تقول لي اخي شنو هذا؟ خاطر جوست بور ريزومي لي ريزولتا باش ما يقعدوش مسايبين. التابلو هذايا il définit quoi? La loi de probabilité de grand X. D'ailleurs, on vérifie que كي تجمعهم مع بعضهم تراجموا 1 sur 10 plus 3 sur 10 plus 6 sur 10 égale à 1. وكما تكونش 1 راه فما غلطة. On vérifie que هنا la somme des PI اللي هي لنا باش تكون P de grand X égale à 8 plus P de grand X égale à moins 4 plus P de grand X égale à 2. C'est quoi, City? C'est 1 sur 10 plus 3 sur 10 plus 6 sur 10. Ça fait 10 sur 10 qui est égal à 1. لو كان ما نلقاش ال 1 هذا كان ما نلقاش ال 1 هذا سي كو سيغتينمون ثم غلطة. الغلطة وين تنجم تكون؟ تنجم تكون لنا معناتها مثلا في les différentes valeurs prises par grand X. مثلا تلميذ يقول لك السوام 8 ولا موان 4 شاف زوز كيف منه وزوز كيف من هنا. نسى اللي هو مثلا ينجم يلقى كل واحدة من نوع. دونك مش باش يلقى 1 كيف تنجم تكون ينجم يكونوا هذوما صحاح. تنجم تكون الغلطة لنا اللي جاي يحسب في لي بروبابيليتي غلط في واحدة منهم ولا غلط في لي بروبابيليتي وقت ينجم ما يلقاش 1. دونك فينالمون يلزم تكون لا somme des probabilités تكون égale à 1 sinon راهو كيف كيما كنت نحكي فما غلط. دونك لنا فاش كنا نحكيو نعاود on vient de définir هل grand X هذه تتسمى une variable aléatoire والا aléa numérique. X de oméga اللي فيها شنو هذوما c'est les différentes valeurs prises par le grand X هل variable aléatoire شنو تنجم تكون. هذاك يتسمى l'univers image. احنا كلمة univers نعرفوها. l'univers هو اوميغا. x de اوميغا هو يتسمى l'univers image. وقت اللي نحسبوا p de grand x égale à chaque valeur هذوم de l'univers image رانا ساعتها نقولوا رانا اش عملنا on a déterminé la loi de probabilité de la variable aléatoire grand x. la vérification هذه égale à 1 باش نعرف انا خدمتي صحيحة ولا غلط. دونك هذه يا سيدي question الأولانية. question الثانية question الثالثة يقول لك calculer la moyenne des valeurs prises par x. calculer la moyenne des valeurs prises par x. شكون ينجم يجاوبني؟ la moyenne des valeurs prises par x. كي تقول moyenne انت كيفاش تعمل انت المعدل نتاعك؟ اخي تجمع المعدلات الكل وتقسم على كل ماتير ولا عندها الكويفيسيون نتاعها. ولا مثلا المات كوفيسيون 3 الموين نتاع المات في 3 بلوس ما نعرفش السيونس كوفيسيون كذا. دونك الموين نتاع السيونس فوا بلوس السبور كوفيسيون درا شنو بلوس العربيه كذا بلوس الفيزيك فوا الكوفيسيون نتاعو وتجمع وتقسم على قداش ما نعرفش من لا سوم دي كوفيسيون قداش تجي. دونك كيف لنا كيفاش نعملوا لا موين كيفاش la moyenne pour répondre à cette question la moyenne des valeurs prises par grand X. شكون يعطينا إجابة؟ شكون يجاوب؟ وصال. وصال تفضل. مسيو نعملوا هذيك البي اي اي ونضربوها في الاكس اي. اعطيني بالعدد. شنو نعمل هذا؟ 8 fois 10 fois 1 sur 10. Voilà, plus moins 4 fois 3 sur 10. Moins 4 fois 3 sur 10. Plus 2 fois 10 sur 6. Voilà, هكا. sur 10. هذه احنا نسميوها la moyenne هذه. Eh ben, la moyenne des valeurs
prise par x. Les définitions, la moyenne des valeurs prises par x est appelée espérance mathématique de grand X. Est appelée espérance mathématique de grand X. Notez, on la note, E de grand X. Où E de grand X, l'espérance mathématique. Et c'est tout simplement, c'est la somme des xi fois pi. C'est-à-dire la somme des xi fois p de grand X égale à xi. سهل على الآخر. ماني أنا عملتك التابلو اللي هو اللوا دو probabilité ولا كيما كنت نحكي ها هذه فوا هذه بلس هذا فوا هذا بلس هذا فوا هذا. مثلا باش نحط 8 فوا البروبابيليتي نتاعها plus moins 4 ou la probabilité d'avoir moins 4 c'était 3 sur 10 plus l'autre ما هي 2 ou la probabilité نتاعها c'était 6 sur 10. Donc نحسب ناخذ calculatrice نتاعي donc عندك لنا 8 هاكا كلهم على 10 8 و moins قداش هنا هذوما باش يتنحاو de façon moins 12 plus 12 باش تقعد uniquement 8 sur 10. D'accord? 8 sur 10 هي c'est on simplifie par 2 باش تولي 4 sur 5. هذه تتسمى la moyenne des valeurs prises par x. تتسمى l'espérance mathématique de cette variable A aléatoire. فما هنا كيف أقدر شي يقول لنا calculer la variance et l'écart type de x. هذوما الكل باش نلقاو كيما قلت لكم. La variance et l'écart type de grand X. Eh bien, la variance, il y a fait une formule. Donc, on n'a pas grand chose à faire. Je n'utilise la formule بتاعي اللي هي شو تقول هنا بالله زاد حاجة أخرى. On la note aussi هذه E de X. On la note aussi X bar. فما شكون طلب حاجة هنا. سليم حسبتها 0.8 اي سوري هنا قالت لك 0.8 سليم. L'espérance mathématique زاد نكتبوها x bar. قلت الفاريانس تا اي بان la variance de grand X هي tout simplement نكتبوها v de x اي بان هي سي la somme des بليش قلت انا قبيلي ما قلنا ناخذ العدد فوا البروبابيلتي نتاعو تو لا سي la somme des xi au carré fois pi moins اللي باش نلقاه avec moins l'espérance mathématique الكلها au carré. نعاود اش قلت هنا ريتوه الكاري هذا ولا معناتها في عوض نعمل انا 8 فوا 1 sur 10 باش نعمل دونك لنا في دو اكس باش نعمل 8 au carré فوا 1 sur 10 باش نعمل moins 4 au carré fois 3 sur 10 باش نعمل plus 2 au carré هذه plus 2 هذه les plus 2 au carré fois 6 sur 10 moins l'espérance mathématique au carré que l'espérance لقيتها انت c'est-à-dire moins 4 sur 5 au carré هذه سيدي c'est la variance نحسبها بالكالكولاتريس ولا باللي تحب انت باش تكون 64 plus معناتها هنا c'est 64 والاخرى 16 fois 3 ça fait 48 والاخرى 4 fois 6 ça fait 24 والا هاو كان تحبوا في بالي عندي انا الكالكولاتريس هنا لقيتهاش بقى تشكيل ميساج j'arrive pas à trouver la calculatrice في بالي
نعرفش علاش ما حبش تمشي بون. باهي دونك نرجع قلنا المهم باش نحسب هنا نعاود نرجع للكالكول نتاعي اش قلنا دونك سي 64 و 24 هكاكا تجينا قداش 80. عطيني كان تعملوا مزيان لي فالور ترى احسبوها واعطيني النتيجة. صافي 64 أو نحسب فيها بلس 48 بلس 24 هذه كلها تجي 136 sur 12,96. 36 sur 25 معناتها قداش قلت لي سرور؟ Il y a 324 sur 25. 324 sur 25 ouais. Donc نقولوا 324 sur 25 معناتها باش تعطينا بالفيرغول باش نلقاو 12,96 12,96. فوالا باهي هذا سيدي الفاريونس مش مشكل تاع الكالكول المهم فهمتوا كيفاش ولا الفوقانية او كاري فوا البروبابيليتي نتاعها عدد او كاري فوا البروبابيليتي نتاعو ومن بعد موان ليسبيرونس ماتيماتيك او كاري. ليكار تيب شنو هو ليكار تيب سيدي؟ l'écart type de grand X est, on le note sigma, c'est sigma de X. Sigma de X, c'est tout simplement c'est la racine carrée de X. Maintenant, c'est racine de combien? De 324 sur 25. Je te donne 5. Ouais, c'est bon qu'il faut racine de 324. Je dis 18. Ça fait 18 sur 5. Donc, ce qu'on appelle l'écart type. 18 sur 5, معناتها باش تعطينا 3,6. Voilà. Donc, هذا في شكون؟ فرح حسن كيف عطتني الريزولتا. دونك لنا نعاود نرجع نلخصوا شوية. دونك هنا حكينا على ce qu'on appelle variable aléatoire. L'espérance mathématique نتاعها اللي هي la moyenne, on la note E de X ولا X bar. ساعة قبل كل شيء loi de probabilité d'une variable aléatoire هي ساعة كونه نحسب la probabilité نتاع les valeurs prises par cette variable aléatoire. يلزم كي نجمعهم نلقى 1. L'espérance mathématique كما قلت لكم هي la moyenne, la somme des xi fois pi. La variance, c'est la somme des xi carré fois pi moins l'espérance au carré. Ou l'écart type, c'est sigma de x, c'est la racine carrée de v de x. Donc là, on a définition, soit oméga un univers fini et p une probabilité définie sur oméga. On appelle variable aléatoire ou aléa numérique toute application x de oméga dans R qui à oméga i associe x de oméga i lié au xi. الفاريابل aléatoire هي شنو هي c'est une application من oméga للr qui à chaque élément de oméga à chaque élément de oméga باش تعطينا x de هاك l'élément هذاك شنو هما les éléments d'oméga هما les événements مثلا شنو في الحالة نتاعنا في l'exercice هذا l'oméga فيه les tirages مثلا 4 4 فيه 4 و moins 2 etc. Donc l'image نتاع 4 4 هي 8 l'image نتاع هذا هي 2 l'image نتاع moins 2 هي 4 donc هذاك علاش c'est une application ce qu'on appelle une variable aléatoire c'est une application. Donc il y a chaque événement تعطيك مثلا tout dépend de l'exemple مثلا هنا l'ensemble x de oméga هذا اللي هو x1 x2 etc. نحكيو تو في الكا جينيرال اللي هو قبيلي سيتي كوا x de oméga نتاعنا سيتي 8 و moins 4 و 2 x1 x2 x3 هنا في قبيلي في ليكزامبل نتاعنا هما لي فالور نسميوه سي لونيفير ايماج. شقلنا هما سي لي فالور
prise par grand X. هذاك اللي شفتوه في التابلو تو لابليكاسيون فهمتوا علاش انا مشيت لاكتيفيتي باش كي نخلط لنا نفهموا لا تيو معناتها كان باش نحكيو في البارتي تيوريك هكا واحد ديريكتومون ما كنتش تفهموا واش معناتها هالكلام هذا الكل. تو l'application P هذه de x d'oméga dans 0, 1 qui à chaque xi تعطينا P de grand X égale xi. À chaque xi من l'ensemble هذا باش نحسبوا البروبابيليتي نتاعو كما قال لنا في l'activité calculer la probabilité de chaque valeur prise par x. l'application هذه تتسمى اللي احنا نمثلوها بتابلو في l'exemple نتاعنا وفي tous les exemples d'ailleurs هذيك elle définit ce qu'on appelle la loi de probabilité ou on peut زاده تتسمى la distribution. Il y a la loi de probabilité ou la distribution. تاع شكون؟ تاع هاك الفاريابل aléatoire grand X. C'est une variable aléatoire discrète. خاطر في درسنا هذايا باش نقراو زاده les variables aléatoires continues. يقول لك on vérifie que شنو هو؟ P de grand X égale x1 plus P de grand X égale x2 plus P de grand X égale x3 plus P de grand X égale xn égale à 1. La somme des P des PI, des P de P de X égale à XI, ils ont égale à 1. Sinon, quelque part, là, femme غلط. Grand 2, donc je trouve l'activité qui est à la partie de l'école. Grand 2, نحكيو على espérance mathématique ou variance ou écart type. L'espérance mathématique هي شنو هي قدامنا donc كيما كنت نحكي x d'oméga هذا هو l'univers image. E de x ou la x bar, et c'est la somme des xi fois p de grand X égale à xi. x1 fois plus x2 fois, etc. Le v de x, il y a définition c'est-à-dire la somme des xi carré fois p de grand X égale à xi moins l'espérance au carré. Bon, في وقت آخر نفسروا معناتها المهم retenez ça tout d'abord. Ou l'écart type, l'écart type, c'est la racine carrée de V de X. Maintenant, tu fais que V de X, ديما يلزم يكون عدد positif. Sinon, ما تنجمش تحكي على racine carrée de V de X. معناتها كان معناتها في l'espérance mathématique نجم نلقى حاجة négative. أما V de X يلزم يكون ديما positif. Sinon, راهو فما غلط. Bon, je vous dis la chose. L'écart type est un paramètre de dispersion qui donne la manière de dispersion des valeurs prises par la variable aléatoire grand X autour de son espérance mathématique. Il est exprimé dans la même unité que la variable aléatoire. Le V de X ou sigma de X, il y a l'ordre statistique qui atteint l'erreur. Le E de X est article de la moyenne. و V de X و sigma de X تعطيك la marge d'erreur معناتها نسبة الهامش الخطأ نقولوا احنا بالعربي. Comme remarque هنا si la variable aléatoire désigne le gain algébrique d'un jeu. مش معناتها si مثلا كي نقولوا gain algébrique معناتها حاجة positif ولا négatif. Une valeur algébrique معناتها تنجم تكون positif ولا négatif. هنا مثلا si X est positif مثلا un gain. Et si X négatif, c'est une perte. Et bien, l'espérance mathématique, une signification. Quand l'espérance mathématique est positive, alors le jeu est favorable. C'est un jeu gagnant. Et quand E de X est négatif, alors le jeu est défavorable, ce qu'on appelle un jeu perdant. Et si E de X est égal à 0, alors ce jeu est équitable. Léo gagnant, léo perdant. Talab. ديما نحكي وقت اللي vous effectuez un très grand nombre de jeux. jeux هذاك تعاود تلعب منه مثلا برشا مرات. إذا كان l'espérance mathématique est positive تاع الفاريابل aléatoire هذه c'est que بعد beaucoup de répétitions certainement باش تطلع رابح. كان l'espérance mathématique est négative راهو كي تعاود تنجم تربح مرة الأولى الثانية الثالثة. أما كان تشد في اللعبة هذيك عشرات المرات كي تعمل لا موين في الآخر باش تلقى روحك perdant. Bon, quelques propriétés de l'espérance mathématique, E de x plus y égale à E de x plus E de y, ou E de alpha x c'est alpha fois E de x avec alpha une constante réelle. C'est de pouvoir appliquer, je donne quelques exemples. وليد الجبالي يقول لي monsieur E de x مش ديما 1 لا مش صحيح. علاش la moyenne ديما 1 عمري ما قلت هذا. ديجا احنا قبيلي ما لقيناهاش كردو وصال تحب تقول حاجة؟
وي وصال تفضل. وصال حل الميكرو تكلم. مسيو ما فهمتش ذيك ليكار تيب ليكار تيب الاخر هذيك. هذه اي ما فهمتش علاش شنو هي الفاريابل aléatoire فما دي بارامتر اللي qui معناتها دي بروبريتي disons de chaque variable aléatoire اللي هما شنو هما اللي هي ال E de x اللي هي qui désigne la moyenne ça signifie la moyenne d'accord ولا وعندي grand x هذه قاعده تاخذ في دي différentes valeurs ولا ال E de x qu'on appelle l'espérance mathématique هي حاجه qui définit une moyenne. D'accord? Ça définit une moyenne. المعدل تاع les valeurs prises par grand X. وباش نزيدوا باللي exemples نزيدوا نفهموا أكثر. ال V de X وال sigma de X. Le sigma de X c'est la racine de V de X. معناتها مانيش نحكيو على deux formules بعد على بعض. Mais ال V de X ou sigma de X signification تاعهم c'est la marge d'erreur par rapport à la moyenne. C'est E de grand X au carré moins E de grand X statique نسبة هامش الخطأ احنا نقول. داكوردو؟ باش نمشيو لي زيكزامبل سيو بلاي. ترى نبداو بالاكزامبل الاولاني تا اون فا ابليكي اللي قريناه مع بعضنا توا. واضح؟ باهي كي نقولوا اللي قريناه مع بعضنا معناتها نحاولوا نابليك لو ماكسيموم بوسيبل الكور نتاعنا هذا. اي سيدي بتي بتي انصامبل وتو تشوفوا حكايه فارغه في فارغه سهله على الاخر. المهم كيما عودتوني وكيما ديما نوصيكم ركزوا معايا في الكور. باش يقول الكور جو في لابليكي. Exemple 1. On tire au hasard et simultanément 3 articles dans une boîte contenant 12 articles. باقي ريتو l'esprit de la probabilité. عندي une boîte فيها 12 articles. On va tirer, on tire simultanément 3. Hey. Dans 3 sont défectueux. مثلا عندي 3 qui sont défectueux. Certainement فما 9 débarre. إذا كان هما 12 articles. إذا كان فما 3 qui sont défectueux pardon. Donc فما 9 qui ne sont pas défectueux. إذا كان 3 دي donc الآخرين c'est 9 débarre. On note grand X شنو؟ Le nombre d'articles défectueux observés. نعاود حتى ما يجاوبني حد ما يجاوب. نعاود on tire simultanément 3 articles. Grand X هي شنو هي؟ c'est le nombre d'articles défectueux. وقت اللي يقول لي اعطيني اللوا دو بروبابيليتي نتاع غران اكس واش باش نعمل؟ اول شيء لازمني نطلع اكس دو اوميغا. ثاني شيء البي مو باش نلقى دي اكس اي هنا ولا اكس 1 اتسيتيرا اكس 2. لازمني نحسب لا بروبابيليتي دو شاك فا نحطهم في تابلو ونثبت كو لا سوم سي 1. هكاك نولي جاوبت على الكيستيون. دونك الحاجه الاولى اللي كان ما نردش بالي فيها راهو باش نغلط من بعد اللي هي شنية؟ اللي هي سي لونيفير ايماج. اللي يحب يجاوب يهز يدو كالعادة. Grand X, c'est le nombre d'articles défectueux observés. C'est le nombre d'articles défectueux observés. شكون يجاوب لي؟ Grand X de oméga شنو باش يكون؟ هاو رؤى معنا اليوم. وينك رؤى؟ يا رؤى حل. وي مسيو. الحمد لله. وينك هالأيامات؟ غبت علينا. الله غالب. يسأل شيء. هاي شقولنا هنا يا رؤى؟ Donc grand X de oméga. شنو هما les différentes valeurs prises par grand X؟ Grand X هي شقولنا هنا grand X هي c'est le nombre d'articles défectueux observés. مع العلم احنا on tire قداش؟ on tire 3. هاي أول إكزامبل راه ما نخافوش حتى كي باش نغلطوا عادي.
باش نغلط تو باش نغلط في الاكزامبل اللي بعده حتى لين جو ميتريز الحكايه كونفونابلومون. ما فهمتش معناها. انت تو فا تيري 3 زارتيكل من الحكه هذه هكا ولا انت باش تجبد ثلاثه؟ ايه من دوز. الساعه شي من فهم احنا باش نجبدوا ثلاثه هكا ولا من دوز ولا من اللي هو ايه فك الثلاثه هذوكما قداش من واحد يكون ديفيكتوي باردون. فهمت. قداش ترى؟ اي 0 ولا 3 ولا 2 ولا 0 صحيت والا 1 2 3 صحيت. يا اما حتى واحد تخي بيان، يا اما الثلاثه اللي طلعتهم باش يكونوا كلهم لاباس عليهم، والا باش يكون فيهم واحد ديفيكتو او بيان دو ديفيكتو او بيان ثلاثه يكونوا ديفيكتو. الحاجه الباهيه رؤيا كونك ما نسيتش الزيرو، خاطر برشا ينساو الزيرو، برشا يقول لك يا اما واحد سافا با ولا اثنين ولا ثلاثه. ايه علاش ما ينجم يكون حتى حد له ديفيكتو داكورد ولا؟ وي الاكثريه كيكه خاطر هما برشا دوز. اي اما انا ما يهمنيش فيهم هما دوز ولا انا قداش جو في تيري كومبيان، جو في تيري 3 ولا ما 12 هذوكما انت باش تخرج قداش؟ باش تخرج ثلاثه، فك الثلاثه هذوكما قداش من واحد ديفيكتيو؟ يا اما حتى واحد يا اما واحد يا اما اثنين ولا لي 3. سي كلير تو؟ صغير واضح؟ باهي شكون عنده اون كيستيون؟ استنى فما شكون يطلب في الكلمه قبل ما نكملوا نواصلوا. خلنا نشوفوا شنو هو الاسئله نتاعهم. نور tu veux poser une question؟ تفضل يا نور. شنو؟ مسيو هو قال لك معناها دون 3 سون ديفيكتيو، معناها فما منهم 3 ديفيكتيو. اي هما 12. اي هما 12 وحده نعاودوا صحيح. هاي ها هما 12 كعبه 12 ارتيكل فيهم 3 ديفيكتيو وفيهم 9 اللي هما ما همش ديفيكتيو. 9 هذوما هاك ولا انا مانيش باش نشوف، انا باش نجبد من غير ما نغزر لنا هاك ولا نجم وقت اللي جبت باي اكزامبل طلعت هذوم صحيح ولا ينجم ما نتيغاش هاك ينجم يكون هذا تيغاش بالزهر هزيت هذوم دونك قداش من واحد ديفيكتيو فما زوز صحيح ولا ينجم عملت تيغاج نتاعي تو انا مانيش نغزر معناتها هكا حطيت يدي في وسط لابوات وعملت هكا وخرجت هذوم. اش معناتها؟ معناتها حتى حد ما هو ديفيكتيو معناتها اكس هذا صفر. فهمت ولا ما فهمتش؟ وي فهمت. فهمت؟ هو يحب اكس ما يهمنيش فيه انا جو تيغ في الحكه فما 12 ولا 13. انت قاش تجبد في 3 كعبات هكا ولا؟ اي هاك 3 كعبات هذوكما باغمي هاك اللي تخوا هذوك قداش تنجم تلقى من ارتيكل ديفيكتيو؟ ينجم ولا واحد ديفيكتيو كيما ينجم واحد من 3 ولا 2 ولا 3 بالزهر اللي هزيتهم طلعوا سافا با. باهي هذه ليتاب الاولى راهو. ليتاب الاولى قلت اللوا دو بروبابيليتي. ليتاب الاولى هي سي سيلا. ليتاب الثانيه شنو؟ ليتاب الثانيه شنو؟ باش نحسب بي دو غراند اكس ايكال 0 من بعد باش نحسب بي دو غراند اكس ايكال 1 من بعد باش نحسب بي دو غراند اكس واحنا ماشي. باهي بي دو غراند اكس ايكال 0 ولات تو حكايه بروبابيليتي معناتها اغزر شوف هذايا غراند اكس ايكال اكس اي راهو هو سي ان ايفينمون. calculer la probabilité de l'événement à obtenir ما نعرف شنو calculer كيف grand x égale à xi هذاك هو c'est un événement إشنا. باهي دونك لنا نحبوا نحسبوا البروبابيليتي نتاع l'événement p de grand x égale à 0. اش معناتها p de grand x égale à 0؟ معناتها 3 ما همش ديفيكتيو. يا وليد تفضل اي تكلم يا وليد. هما سي 3 9 sur سي 3 12. فوالا دونك احنا ساعة تو دابور ما هو سي 12 3 هذا كاردينال دوميغا نجبدو في 3 من 12. On veut obtenir 3 articles des barres non défectueux. أنا عندي 9 donc c'est 9 3 sur C 12 3. C 9 3 sur C 12 3 واحسب على روحك قداش باش تطلع النتيجة
أو عندي أنا كالكولاتريس قدامي، حبيت ما نعرفش الكالكولاتريس اللي مستاذ نخدمها لنا ما حبيتش تخدم. دونك لنا باش نحسب اش قلت أنا سي 9 3 وتعرفوا تحسبوها بالكالكولاتريس. ها علاش ما حبش تمشي لي كالكولاتريس هنا غريبة. جوست قاعد نلوج على الكالكولاتريس سي بوسيبل. كيفاش حبيت نوريكم كيفاش نحسب بالكالكولاتريس شو اسمها الكازيو هذيك. باهي تو نحطها المرة الجاية نكونو. دونك لنا سي 9 3 قلنا سور شكون حسب تراه يعطيني نتيجة. ها 21 sur 55. سور 21 سور قداش؟ سور 55. باهي دونك هذيا بي دو كونت اكس ايكال ا 0. من بعد بي دو كونت اكس ايكال ا 1. بي دو كونت اكس ايكال ا 1. شكون يعطينا لا ريبونس سيتي بي دو كونت اكس ايكال ا 1. ملك باهي تفضل ملك. Oui, C3 1 fois C9 2 sur C12 3. دونك لنا علاش ملك نفسروا على خاطر كي نقولوا grand X égale 1 معناتها un seul article défectueux, c'est-à-dire les deux autres معناتها واحد دي وزوز دي باخ. دونك شقلت عاود ملكة C3 1 fois C9 2 sur C12 3. فوالا بالضبط. واحد من 3 واثنين من 9. دونك C3 1 fois C 9 2 sur C12 3 اللي هو الكاردينال دو اوميغا. باهي انسويت توا باش نمشيو لوين بعديش هكا حضروا لي ريزولتا تاع كل فالور. 27 sur 55. قداش؟ 27 sur 55. باهي 27 sur 55. 55. باهي باهي très bien. توا P de grand X égale à 2. P de grand X égale à 2. Ça veut dire quoi? وقلت طب كلهم c'est des événements. Quelle est la probabilité معناتها d'avoir شنو؟ deux défectueux. Donc واحدة ماهيش défectueuse ولا واحد ماهوش défectueux. C'est-à-dire quoi? هاي شكون باش يعطينا la réponse suivante؟ شكون ترى؟ نور وليد سرور. باهي ها الفوقاني بالكل. هاني زي نوري. شكون؟ أنت هي. C3 2 fois C9 1 sur C12 3. C3 2 fois C9 1 sur C12 3. On va tuer le valeur. Hein? C'est 27 sur كيف هذه خاطر C9 1 هو 220 sur 220. 20 قداش قلنا؟ 27 هكا. 27 sur 220. Sur 220. وفينالمون اش قعدت؟ قعدت P de grand X égale à P de grand X égale à 3. اش معناتها هذه P de grand X égale à 3? C'est-à-dire les 3 sont défectueux. Les 3 sont défectueux, c'est-à-dire فرح بالحاجة عليا. تفضل يا فرح علي زين. ويا فرح تفضل فرح نسمع فيك. C3 3 sur C12 3. sur 12 3. Voilà. و C3 sur C12 3 هذه باش تعطينا نورمالمون 1 والاخر سي 220. باش نعمل انا توا؟ باش مزات لي ليتاب؟ شكون يقول لي شنو هو ليتاب؟ ليتاب شنو هي اللي مزات؟ شكون وي يا مريم بن يوسف. باش نعمل توا؟ نعمل تابلو صحيت ونثبت كو لا سوم سيت ايغال à 1. ما كانش فما غلطة كيلكو بار. فوالا ترى. دونك التابلو نتاعي هو التابلو راهو تو سامبلومون حتى كان ما نحطهمش في تابلو مش غلط راهو.
La loi de probabilité, c'est de calculer les P de grand X égale à XI, les PI. Mais جرات العادة نحطهم في 0 يكونوا أسهل حتى باش كي نجي باش نحسب اسبيرونس ماتيماتيك والحكايات هذوك الكل أسهل لي قدامي وفما حتى تنشوفهم من بعد. دونك لنا XI ولنا PI هكا ولا 0 قلنا 1 2 3 هذه الأخرانية قلنا 1 sur 220 اللي قبلها نرجع لها 27 الزوز الاولانيين واحده 21 والاخرى 27 sur 55 21 sur 55 و 27 sur 55 باش نعمل تو انا باش نشوف ترى P de grand X égale à 0 plus P de grand X égale à 1 plus P de grand X égale à 2 plus P de grand X égale à 3 قداش تجينا هذه c'est 21 sur 55 plus 27 sur 55 plus 27 sur 220 plus 1 sur 220 راهو فما برشا يقول لك هاني ما هي ظاهره باش تجي 1 لا احنا بالعكس لازم نثبت باش لا اون سي جامي فما غلط دونك هذايا ما باش نضرب فوا 4 فوا 4 دونك سي 84 وهذه فوا 4 مره اخرى دونك 80 وتزيدها 28 دونك سي في بلس 108 بلس 27 بلس 1 الكلها sur 220 sur 220 كيكا ولا دونك باش تجينا كيكا ما غلطتش عندك 84 ولا 80 وتزيدها 28 دونك صافي 108 دونك كي تحسبوا قداش تجي شي 220 sur 220 et ça fait 1 normalement باهي voilà donc شعملنا احنا توا on a répondu à quelle question هذه سيدي loi de probabilité نتاع شكون نتاع الفاريابل aléatoire grand X ça va شكون demande quelque chose واضح مريمة باهي باهي question اللي بعدها شي يقول لي مازلت في calculer l'espérance mathématique et interpréter le résultat obtenu. Calculer l'espérance mathématique et l'espérance mathématique de grand X et interpréter le résultat obtenu. Je connais pas les. Oui. Oui, Youssef. Oui, espérance de x égale 0 fois 4 E de 5 égale c'est 0 fois 4 sur 55 plus 1 fois 21 sur 55 4 sur plus l'oulani est 0 fois 21 sur 55 هذه مش 4 باهي c'est 0 fois plus 1 sur plus 1 sur fois 27 fois 27 sur 55 plus 2 fois 27 220 27 sur 220 plus 3 fois 1 sur 3 fois 1 sur 220 نحب الفالور hein E de x égale 3 sur 4 c'est 0,75 هكا ولا هذه سي l'espérance mathématique معناتها هذه سي لا موين تسمعوا فيها ولا هذه سي لا موين نتاع اكس معناتها هذه سي لا موين شنو هي اكس شكون يقول لي خاطر غزروا بقيت السؤال قال لك ينتربريتي شفتوا ينتربريتي لو ريزولتا اوبتونو on veut l'interpréter ce résultat يا جماعه grand x هي شنو هي et c'est le nombre d'articles défectueux grand X c'est le nombre d'articles défectueux ايش معناتها معناتها sur un très grand nombre de répétitions شكون مشي يتكلم وليد تفضل وليد il est gagnant bon ماهوش ان جو هنا باش نقولوا gagnant ولا perdant باهي كان جات l'espérance mathématique تحكي على un gain algébrique
ربح ولا خساره وقت نجموا نحكموا. لا هنا نحكيو ما عنديش ان جو داكوردو. دونك كي فا اكسبليكي لا شوز كي فا انتربريتي جو فوز اكسبليك اش معناتها وقت اللي تعمل انت لي بروف هذيا وقت اللي شكون يحب يتكلم شكون فما الى دوموندي لا بارول جو كوا ولا اوكا. دونك je m'explique s'il vous plaît. Ça s'interprète quoi sur un très grand nombre de répétitions. تلي تعاود انت لي بروف هذيا 12 وفيهم 3 دي و9 دي بار. نجم انا في بروميي سي نجبد ودابا يطلعوا 3 ماهمش يطلعوا 3 ديفيكتور. هو نجم نعاود مره اخرى نفس الحكايه نجم نعاود مره اخرى نفس الحكايه. اما سور ان تري غران نومبر دو ريبيتيسيون. العمليه هذه كي نعاودوها 1000 2000 10000 مره باش تلقى روحك في اون موين نتاع 0,75. معناتها المعدل نتاع les articles défectueux c'est presque 1. 0,75 معناتها اقل من واحد. معناتها نجي المره الاولى عملت التيراج نتاعي نلقى واحد برك ديفيكتو. نعاود المره الثانيه عملت تيراج طلعت واحد برك ديفيكتو. المره الثالثه عاودت نفس اللعبه طلعوا 3 ديفيكتو. المره الرابعه حتى واحد المره الخامسه المره السادسه المره كذا المره مليون ولا المره 10,000 طلع مثلا واحد برك ديفيكتو. كي نعمل المعدل نتاع قداش من ارتيكل ديفيكتيو باش نلقاه 0,75. اش معناتها سي بريسك 1. هذيك تسمى لا موين ديكوردو. معناتها هنا نجم نعطيكم حاجه اخرى اخسر نجم جو بو ترادوير للوضعيه هذه اوترومون وهذا اللي باش نلقاوه في لي زيكزيرسيس. تصور انت هذوما سي اون اندستري هذوما سيدي كراذن فيهم 12 ارتيكل ديكوردو. نقولوا احنا دي زامبول انبوبات تاع ضوء. إبا مفما كي تشري السلعة أنت ملزوم ساعات تلقى سلعة مهلوكة مكسرة. إبا في الكراذن هذوما فما ديما فما 3 محروقين و9 لاباس عليهم. أنت باش تشري ما نعرفش ان تري غران نومبر دو سيت ارتيكل. إبا المعدل هو سي لا شوز سويفونت سي 0,75 ديكوردو. معناتها سي اون موين du nombre d'articles défectueux. مش تلمون برشا خاطر هنا تولي فيها كيف لي ريبيتيسيون بتتخ مانيش صحيح 100%. خلي وقت اخر مانيش نحكي على ان بون اكزومبل. جو بارل دوتر شوز سوبر. باهي دونك لنا هاد جانتربريت لنا اش قلت لنا لو نومبر سي le nombre moyen d'articles défectueux est égal à 0,75 est égal à 0,75. باهي نمشي للكيستيون الثالثة. شي يقول لي توا احنا راهو مش نجم نحكي كان شي على بي دو غران اكس ايغال. باش نحكي على بي دو غران اكس انفيريور او ايغال. اش معناتها بي دو غران اكس انفيريور او ايغال 1؟ قال لك اعطيني لا probabilité pour que grand x يكون inférieur ou égal à 1. Ça veut dire quoi? شنو la probabilité باش يكون عندي le nombre d'articles défectueux inférieur à 1. شكون يجاوبنا؟ هو grand x شنو ينجم يكون؟ يما 0 يما 1 يما 2 يما 3 ما هيك ولا؟ كي تقول لي تي grand x inférieur ou égal à 1 اش معناتها؟ معناتها هو بي دو grand x يما 0 والا 1 مش حاجه اخرى. P de grand x inférieur ou égal à 1, ça veut dire quoi? C'est-à-dire P de grand x égale à 0. خاطر grand x ça هو grand x. Grand x يما 0 يما 1 يما 2 يما 3 مش حاجه اخرى. Donc grand x inférieur à 1
inférieur ou égal. Quand j'ai strictement, le P de grand X égale à 0. Donc, inférieur ou égal à 1, ça veut dire quoi? Donc, il y a M1, il y a M 0. Donc, c'est P de grand X égale à 0 plus P de grand X égale à 1. Ça veut dire P de grand X égale à 0, il y a 21 sur 55, ou l'autre, c'est 27 sur 55. Ça me donne 48 sur 55. C'est la probabilité pour que grand X inférieur ou égal à 1. اللي هو شنو قال لك interpréter شنو باش نقولوا على الريزولتا على P de grand X inférieur ou égal à 1, c'est quoi? C'est la probabilité d'avoir شنو un nombre d'articles défectueux supérieur ou égal à 1. inférieur Inférieur ou égal à 1. Voilà. C'est la probabilité. Mais je suis un nombre d'articles défectueux inférieur ou égal à 1. باش نكمل معاكم l'exemple الثاني وهذا un exemple 3 un exemple باهي برشا اللي انتم باش تحاولوا فيه المره الجايه un très bon exemple هذا باش يرجعنا للبروبابيليتي كونديسيونيل وك لي زاربر دو بروبابيليتي اللي قريناه في البارتي الاولانيه في الدرس الاخر وكي معناتها اكومباني بفاريابل الياتوار معناتها هذا l'exercice c'est esprit bac راهو دونك فو لو تريتري بباهيه. نمشي ليكزامبل الثاني. هاي سيدي نمشيو ليكزامبل 2 راه نقراو لينونسي مع بعضنا. On considère le jeu suivant. Le joueur paye 3 dinars pour participer au jeu. Il va payer 3 dinars. Il lance une pièce de monnaie 2 fois. Il reçoit en dinars le triple du nombre de piles obtenues. On désigne par Y le gain net. Le gain net. ربح الصافي. Le gain net du joueur. Donc, le variable aléatoire, moi je laisse dire ma grand X, ça s'appelle Y. Bien? D'accord? Donc, le joueur il paye 3 dinars pour participer au jeu. Je ne jeu. Il lance une pièce de monnaie 2 fois. Qui la pièce de monnaie, moi je dis pile ou je dis face. Eh bien, tu vas recevoir 2 fois. Il reçoit, là voilà, il reçoit en dinars le triple du nombre de piles obtenues. اللي كان هو ما نعرفش مثلا جاب مرة برك بيل باش يربح 3 في المرة معناتها باش يربح 3000. اللي كان جاب مرتين بيل يربح 3 في 2 6000 واحنا ماشيين. دونك فينالمون لنا يقول لك اعطيني لا لوا دو بروبابيليتي دو Y. أول حاجة نبداو بها كالعادة سي Y دو أوميغا. لو غان نت راهو le gain net. Le gain net. C'est le gain net. الربح الصافي. نساو شو الدافع 6000 من 3000 يا ربي. هاي شكون يجاوبني؟ Qui va me répondre s'il vous plaît? نور باهي تفضل نور. 3 كهوة. لا مش 3 كهوة. مش 3 كهوة. سرور تحب تقول حاجة تفضل. يا اما 0 يا اما 3 يا اما 6. راه نفسر يا اما 0 واش معناتها؟ يرمي زوز تجيه ما تجيوش بي. معناتها ما يربح حتى فرانك هكا ولا؟
كيما تجيش وإلا يربح واحدة استنى والأخرى ما بشوي يربحها. بشوي لحظة سرور. كيما تجيش حتى مرة بيل معناتها خسر، معناتها اش معناتها هو ديجا معناتها موان 3 صحيت. هو ديجا كي داخل هو دافع 3000 صحيح ولا؟ هو مالا خاطر قال لك لو غان نت، لو غان نت وإلا زيرو. دونك هو ديجا الساعة دو ديبار هو il a misé 3 دينار. إلا كان رماه المرة الأولى وجاب فاس والمرة الثانية جاب فاس معناتها هو باش يربح حتى شيء، خسر لك 3000 نتاعو. او بيان كمل سرور. وإلا زيرو. والا زيرو. اش معناتها زيرو؟ يجيب واحدة بيل واحدة فاس يربح 3000. 3000. الثانية جاب بيل هكا ولا؟ جاب 3 بلس 3 زيرو. فوالا ربح 3000 هو دافع 3000 دونك باش تخرج اموره نظيفة قد وإلا يجيب 2 بيل ويولي 3. علاش؟ خاطر كي يجيب 2 بيل باش يعطيوه 6 دينار هكا ولا؟ وي وهكا ولا؟ كي يجيب 2 بيل مو قلنا باش يربح على كل بيل يربح 3000. كي بيجيب 2 بيل باش يربح 6000 وهو ديجا دافع 3. دونك لو غان نت سي 3. فهمنا تو ولا؟ وي هذا سيدي لو ايغريك دو اوميغا. بلاش هذايا ما نجمش نكمل الجو. غلطت لنا لقيت الكيستيون باش تكون غلط. دونك نعاود مرة أخرى. هذا سكون ابل لو غان نت. هو يفا غاني اشاك كل مرة يجيب بيل باش يربح قداش قلنا وين هي لو تريبل دو نومبر دو بيل. معناتها يجيب بيل يربح عليها 3 مرات. يجيب مرة بيل يربح 3000. يجيب مرتين بيل باش يربح 6000. هو دافع 3 دينار من الاول. دونك إلا كان ما جابش حتى مرة بيل دونك باش يخرج خاسر، باش ياخذ حتى شيء. دونك باش يخسر لك لي 3 دينار يدفعهم من الاول. كان جاب مرة بيل باش ياخذ 3 دينار هو ديجا دافع 3 دينار معناتها كاين ولا ربح ولا خسر رجعوا له نتاعو. اللي كان جاب مرتين بيل دونك باش ياخذ 6 دينار ناحي منهم 3 اللي دفعهم لو غان نت دونك سي 3 دينار. اي من بعد باش نعملوا تو بي 2 y égale moins 3. شكون يجاوبني؟ تعرف معناتها y égale moins 3 ولا y égale moins 3؟ وي يا ملك. تفضل ملك. تفضل ملك حل الميكرو. ملك حل الميكرو من عندك. وي ملك. باش نسألك عليه قبل ومش تفضل عليزي هذا تو في الزيرو تسألني على هذا يتسمى كاع كيفاش؟ في الزيرو والموان 3 اي سكون ابل لو غان الجبريك هذاك لو غان نت. فهمت؟ كي نقولوا ان غان الجبريك اي كي نقولوا ان غان الجبريك في معناتها اون لونغاج ماتيماتيك كيما قلنا قبيل كان تفكر هنا في الكور نتاعنا شفت هذه ولا سي وينه سي لا فاريابل aléatoire désigne le gain algébrique معناتها x بوزيتيف كي يبدا gain و x négatif هي perte. un gain algébrique اللي هو il est traduit par une perte ولا par un gain. un gain معناتها عدد بوزيتيف et une perte وعدد négatif. اوكي تفهمنا؟ voilà le gain net مقصود به هذيا c'est le gain algébrique. كان قال لو غان وسكت ما قالش لو غان نت معناتها كلامك انت تولي تقول الزيرو ولا 3 يولي كلامك صحيح. يا اما مش باش يربح حتى شيء ولا باش يربح 3000. كي يقول لي لو غان نت هو المقصود به غان الجبريك. اش معناتها لو غان نت؟ باللي دفعوا وباللي باش ياخذ. واضح؟ باهي هاي نرجعوا لهذا. دونك بي دو غونت يغريك ايكال ا موان 3. دونك نرجعوا يا ملك. شفت دونك il est très important باش تلقى لونيفير ايماج صحيح. خاطر كان غلطنا هنا سي فيني اكس دو اوميغا ولا ايغريك دو اوميغا هذيك الساعه ليتاب نيسيسير الاولى بالكل. باهي شكون باش يجاوبنا هنا على بي دو غونت يغريك ايكال ا موان 3؟
il faut bien expliquer l'événement. Je معناتها y égale à moins 3. معناتها 2 fois f. هكا ولا؟ شكون يجاوبني؟ أنا خرجنا مكا السيد راه شنو احنا بيلو فاس. شكون يجاوب؟ حتى حد؟ شو معناه باش تبدأ ماهيش حاجة معناه مش سيمultané. هاي هو الساعة معناتها lancer une pièce de monnaie une fois de suite سرور اعتبار على tirage successif avec remise. remise. وي. لنا شوف اغزر هنا خاطر ماهيش ما نستحقش باش نلوج برشا راهو لنا شنو عندك انت لوميغا اش فيه هنا باش نحطها هنا قدام لوميغا تي شنو هو يا اما مرتين اف والا فاس وبيل والا داير عملناها في القسم هذا كنت تفكروا في اول درس تاع البروبابيليتي عطيتكم ليكزامبل اون لانس اون بيس دو موني دو فوا دو سويت ou bien بي فوالا. ثم حل اخر lorsque vous lancez une pièce de monnaie 2 fois de suite. Hein? ياما 2 fois F ولا F مرة فاس ومرة بيل. ردوا بالكم شفتوا مش كيف كيف ها؟ ياما الفاس الأولى والبيل الثانية ولا البيل الأولى والفاس الثانية. وكنت نحكي قلت راهو كوم سي ان تيراج سكسيسيف افيك ريميج. وفي التيراج سكسيسيف فما ديما فما لوردر. متفقين؟ باهي شكون يكمل يجاوبني تو؟ Donc, il s'agit de quoi? P de grand Y égale 3. Sur combien? Sur combien? Sur combien? Sur 4. Sur 4, صحيح. Sur 4. Hey. 1 sur 4. 1 sur 4. هاني واحدة برك. 1 sur 4. ساعات راهو لي زيكزامبل اللي تشوفوهم انتم صعاب هما أسهل من غيره. باهي. Ensuite, l'événement اللي بعده شنو؟ P de grand Y égale à قداش؟ égale à 0 قلنا هكا ولا؟ égale à 0 هاي هذه. اش معناتها grand Y égale à 0 وقتاش؟ وقت اللي نجيبو فاس وبيل ولا بيل وفاس. فاس et pile. C'est-à-dire قداش un demi. 2 sur 4. Voilà, un demi. 2 sur 4. ياما F ou P ou la P ou F. Donc ça fait 2 sur 4. Ou P de grand Y égale à 3. وقتاش هذا grand Y égale 3 وقتاش؟ وقت اللي 2 fois وقت اللي P ou P. شفت لنا اش حطيت F et P. علاش F et P خاطر فما لي دو كا F P ولا P F. Donc باش نلقاو comme résultat هوني ça fait 1 sur 4. ودايوغ سي فو فيريفيو تشوفها 1 و 2 3 3 1 4. دونك اش باش نعمل توا؟ هاي سيدي قلنا لنا اللوا دو بروبابيليتي نتاعي اش عندي؟ لنا لي زيغريك اي خاطر الفاريابل يتواغ اسمها غران يغريك. دونك لي زيغريك اي ولنا لي بي اي. دونك قلنا موان 3 وقلنا هنا 0 ولنا 3. La probabilité P de grand Y égale à moins 3, ça fait 1 sur 4. هذه 2 sur 4 اللي هي 1 demi. هذه راهو. والأخرى c'est 1 sur 4. ولنا كان نلاحظوا P de مش لا معناتها كان نثبتوا P de grand Y égale à moins 3 plus P de grand Y égale à 0 plus P de grand Y égale à 3, ça fait 1 sur 4 plus 2 sur 4 plus 1 sur 4 et c'est bien 1. Donc c'est la loi de probabilité de cette variable aléatoire. Chez Qoli Tawa, oui, une question, la question, voilà. Calculer le gain moyen. Le gain moyen, ça désigne quoi? Je connais pas la question autrement. Calculer le gain moyen. Hein? Je connais هزيد. يا اللي يتكلم سرور فيه صحيح. وليد باهي تفضل وليد. فاريانس. كيفاش ما سمعتش؟ حاجة بالفي
لا ماهيش حاجة بالفي. علاش حاجة بالفي هكا تو سرور. لو غان مويان espérance. ليسبيرونس espérance. ماتيماتيك. فوالا لا مويان سي ليسبيرونس ماتيماتيك. معناتها لنا يحبنا نحسبوا شنو او دو غران تي. l'espérance mathématique de cette variable aléatoire. Elle est c'est la somme de quoi? Des yi fois p de grand y égale à yi, c'est-à-dire moins 3 fois 1 sur 4, plus 0 fois 1 demi, plus 3 fois 1 sur 4. قداش تجي هذه؟ Ça fait 0. 0. شكا توا لنا تفكر شقلت قبيلي وليد Équitable. لو جو. فوالا كان قال لي شنو رايك في الجو هذايا. دونك ريمارك لو جو اي ايتيكويتابل. شي حاب يقول؟ حاب يقول كي نعمل ان تري غران نومبر دو ريبيتيسيون. راهو ديما فما برشا ما يفهموش الحكايه هذه. راهو ليسبيرونس ماتيماتيك ولا لا موين معناتها اللي سينيفيكاتيف sur un très grand nombre de répétitions. نجم انا نلعب المره الاولى نربح، المره الثانيه نربح، المره الثالثه نربح. نقول والله شوف اللعبه هذه تربح معناتها. لا ماهوش صحيح. الحساب هاوش عطا ليسبيرونس لا موين. l'espérance mathématique معناتها la moyenne est égale à 0. معناتها tu as eu de la chance de gagner في البروميير جو، في الدوزيام، في التروازيام. اما كان تلعب beaucoup de fois باش تلقى روحك خاسك لك رابح لك خاسر. هذا يا سيدي اش معناتها l'espérance mathématique égale à 0. داكوردو. دونك ناقف بالنسبه لليوم الحصه بتاعنا. ديما في الكورة كما لاحظتوني كيفاش ديما ما نحبش نثقل برشا. نعمل اون بتيت بارتي، نعملوا كيلكو ابليكاسيون، ونخلي لكم الوقت دو رياجيسي في الدار في عقلكم باش تعملوا طلع على هذاك. وهذا ان اكزرسيس هايل برشا. راهو ننصحكم اني نقول لكم je vous conseille de traiter cet exercice. Je vous conseille de bien travailler cet exercice. نقولها لكم صحكم باش تخدموه l'exercice هذايا. un très bon exercice. وسي في وقت لاحق شو ناخذوا حتى دي زيكزرسيس تاع في الباك. سي ليسبري سا. هذا ليسبري تاع اللي تشوف فيهم. بل ما نخليكم فماشي كيستيون فماشي حاجه. سي واش كو بدينا كور جديد ما نعرفش اسكو فوزيت ساتيسفي ولا معناتها سافا على الاخر. فاهمين بالباهي. دونك ماهيش صعيبه. ريتو شنيا معناتها الفاريابل الياتوار سي براتيكمون باقي نحكيو على معناتها probabilité. معناتها ما عندناش مشكله فينالمون. كانش الا كان عندنا مشكله في البروبابيليتي. بربي خلينا نتفقد مريم الانجليز خاطر ما قالت لي ما قراوش وما يظهر لي في وقت معين البروبابيليتي. مريم الانجليز حليتك الميكرو. مريم اهلا مريم. سافا فهمت بربي مريم؟ سافا فهمت معنا؟ سافا على الاخر. مانيش نسمع فيك بالباهي يا مريم. اي سافا. خاطر قلت لي وقتها ما قريناش البروبابيليتي. يا نعرفش سافا tu arrives à assimiler. حاولت نقراها على الانترنت انا دونك توا باهي طون ميو. صحيت سي بيان. باهي تو نحاول مريم نبعث لك الكور نتاع الشابيتر الاخر نتاع البروبابيليتي باهي اللي فيه البروبابيليتي كونديسيونيل واحد. اوكي يعيشكم. باهي تو نحاول نبعثه لك شوي اخر واقراه انت زاده اللي خدمته مع التلامذه في القسم قبل ما صلعوا وقتها. خاطر هما ديجا حتى في الديفارت سانتيز نتاعهم عداو على البروبابيليتي. داكوردو مريم. ميرسي بوكو. اوكي باهي. لي زاتر سافا شنو الامور؟ سافا نخليكم. زينب هاي جات توا. اهلا وينك يا زينب؟ زينب ماشي انا من بكري جيست ما فقتش. كونيكسيون اي دخلت معني وربع. سافا واضح.
اي سافا ميرسي بوكو ولي خاطر كور جديد نحب ديما نتهنى عليكم معناتها مش دو توت فاسون ديما لي بروميير سيونس وبشوي بشوي المهم سافا. اي ميرسي. داكور ما نعاودش نذكركم هذا ليكزيرسيس 3 ماذا بيا تخموا فيه بالباهي. سي ان تري بون اكزيرسيس نحبكم تفكروا فيه المره الجايه باش نصلحوه هو ان شاء الله. ها باهي نصلحوه هو ونكملوا شويه في الكور نتاعنا ومن بعدش نرجعوا اناليز واحنا هكاك. هاي سيدي الى اللقاء خليكم. سلامة. سلامة.